ما کنٹانی ءِ تہا کاروبار کنوکیں سجہیں برات ءُ واجہاناں ما اطلاع دئیگ لوٹاں کہ یک پروپیگنڈہ بئیگیں کہ کنٹانی کاروبار ختم کنگ بیتا۔ ما ڈپٹی کمشنر ءُ انتظامیہ ءِ گوما گپ جتا اور سختی ءِ گوما ما تاکید کتا کہ صرف کارڈ سسٹم کتگے، شناختی کارڈ سرا پابندی جتگے، باندا ہچ شناختی کارڈ سرا پابندی نہ، شناختی کارڈ سرا برئتاں کار بکنے، اود لیویز ءَ بھی سختی سرا ہدایت دئیگ بیتا، کس ءَ تنگ مکنے اور برئتاں کار بکنے اور شناختی کارڈ سرا کار بکنے۔ اگاں شما سرا سختی کنگ بیت اور شمارا شناختی کارڈ سرا کارا نشتے اور شناختی کارڈ سرا پابندی جتے، مئے گوما رابطہ بکنے، انشاءاللہ ما ضلع انتظامیہ ءَ پد متوجہ کنیں اور ضلع انتظامیہ ءَ ما حال دئیں کہ تئی لیویز اہلکار ہستیں، آ مردمانا تنگ کنگا ایں۔ ما کنٹانی ءِ تہا کاروبار کنوکیں سجہیں براتانا ہمے درخواست کنیں حق دو تحریک ءِ طرفا چی کہ باندا شناختی کارڈ ذریعہ بھی شما کار کت کنے، بلے پیسہ 12,000 کسا مدیتا، کسا بھتہ مدیتا، شناختی کارڈ سرا کار بکنے۔